فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء كميك أنني ربي كيتني تكذبان كجب سيفتن. فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان. فيومئذ قياسا لا يسأل قافتهم عن ذنبه دلي إساني الرامة قرتني إنس ما في ولا جان جني اللين. وفي فرقابها جتوان عن ذنب ويسألون في وقت آخر يرو براك يسقى فتمان فوربك لنسألهم أجمعين. والجان هنا وفيما سيأتي بمعنى الجني والإنس فيما بمعنى الإنسي. أيه يرو سنة تنقى يرو براك تنقى فتمان. أيه فبأي آلاء ربكما تكذبان؟ غنا سنتي كده كاتي أتش بام ريومن غرا محشر جتوا أتش قى فتموتان تكامو فيوم ذي لا يسأل عن ذنبه إنس ولا جان guyyaa san hin gaafatamanii diree qiyama gaaf san ragaan isaan ammoo isaaniitu isaan irra ragaa ba'a jechuudha. Osoo namni ofumaan himanii. La la. أي ولا يسأل فوربك لنسألهم أجمعين أن ما هنا يكون في موقف والسؤال في موقف آخر من موقف القيامة تكامو في موقف براتي وكسالة قافة موقف القيامة. ولا يسأل عن ذنوبهم المجرمون جروا بكبراتي إنما مجرمون ذنبي سالين عن قافة. إنهم لا يسألون هنا سؤال استفهام لأن الله سبحانه قد أسأل الأعمال وأخذها على العباد ولكن يسألون سؤال توبيخ. أيه ولا يسألون ذنوبهم المعنى لا يسأل غير المجرم عن ذنب المجرم بغير سبب عذاب مالف مالف قاسم عذاب قافة من عذاب قافي تكا قافي إقرار جتشبر تكا قافي توبيخ عمله قافي بران قافة من قافي استفهاماتي بدي توبيخ ما في قافة من ملك وياسن دلقان سني برفمت له فجرت مؤمنا فقال هم دبانا كنتم برفمت لا لا فما زال لا يسأل عن ذنبه ميس ولا جنة. Takka guyyaa san hin gaafatan mawqifni isaan itti gaafatamarree achi booda gara bakki isaa baa kophaa jirtii mire achi gaafataman. Ayyee. يعرف المجرمون بسيماهم يعرف نبيكما المجرمون مجرمتون نبيكما فيؤخذ بالنواصي بسيماهم على ما إسانيتهم بيكما فيؤخذ نكأب ما مليقتني بالنواسي بسيمام سود الوجوه فول إساني قراتا وزرقة العيون إجساني ببولي ورا مجرم توتا قياسا چنقامي برا ويترم چنقامي كإجنا بولت تسيبا يجر أبرم نجر يو چنقامي يو چنقاسي بسيماهم كإجا بولي كوتي جر كإجا بولي كوتي باي علامة إساني فيؤخذ نك أبا من بالنواسي أما لقى تني في والأقدام هرق إساني نك أبامتي. فبأي آلاء ربكما تكذبان؟ تضم ناسية كل منهم سمون شفيسان إلى قدميه قدم إلى إسان من خلف أو قدام ويلقى في النار ويقال لهم هذه جهنم التي يكذب بها المجرمون. فيؤخذ لك أوماني إيه سمون إساني ونتي الأمجد جمر متى قفورني سمون ملتي الآن ولك غرا دوبات تكا غرا فولدراتي أرقامي لو لك قرآن يعني أكسد بدر بنجتوا. فبأي آلاء ربكما تكذبان؟ كمي قالني ربي كسني تكذبان كجب سيبتن. هذه جهنم التي يكذب بها المجرمون. يقال لهم إسانين جدما هذه تنتيسن كسد دربم تنتون جهنم إبدا جهنم التي إسي يكذب بها المجرمون مجرمتون إسي تنكجب سيسن. يطوفون بينها. أيوة يطوفون ننا يعني دائما بينها جدو إسيتي وبين حميم جدو بشان أو آن أما لقرتني جباكتي أو إيسا يسوقون إذا استغاثوا ويتملي قرتني برمنا بربادا تمني ويتجرأ إيسا توفمن بشان أو أزمر في دمان وهو منقوص كقاض. أيه آن جباكتي أو كيسا أكان جبا أكان أو آجو. فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما كمني أنني ربي كسني تكذبان كجب سيفتن. ولمن خاف مقام ربه جنتان. ولمن خاف نما صداته فما لكل منهم أو لمجموعهم. شوف أما اللي قرتني إسان الراتيتي مقام ربه رابط ربي إسا بين يديه للحساب. فولدر ربي إسا قرماتا رابط سنما صداته فترك معصيته. ربي كالفه ربي ددو كريسه. جنتان جنة لمجرة. فبأي آلاء ربكما تكذبان؟ جنة لما سيلا لقوة. مقامه سبحانه هو الموقف الذي يقف فيه العباد للحساب. أيه جنة لمان تمي أجولي حاسواتي جدا ها دبت دما جرم أما أثر ملقيفة. أيوة. واختلف في الجنتين جنة لما تمي كيسب والنبي قدامي. فقال مقاتل يعني جنة عدن وجنة نعيم. جنة عدن في جنة النعيم الجراء. وقيل إحداهما التي خلقت له والأخرى ورثها تكاموت إسامهم مجد تكتقاله. وقيل إحداهما منزلته والأخرى منزلة أزواجه منزل أزواجه تكا أبسم إساتي تكامو أبسم دبرتوت إساتي كراكا. وقيل إحداهما أسفل القصور أسافل القصور تكتفوق جلاتي والأخرى أعاليها تكتفوق قباتي. قيل أبا مرتين وكذا كيف يأتي ملة جيش جرا. وقيل إحداهما منزلته والأخرى منزلة أزواجه. وقيل جنة للخائف الإنسي وجنة للخائف الجني. تك جنة إنما إنسي ربي صداتيتي جنتاني تكامو جنة ورجلي ربي صداتيتي. شيخ الوقت أسرع قامي تكان نحن في وياك أما جني. أغني في تأغني. وقيل جنة لفعل الطاعة وأخرى لترك المعصية. تك جنة بكت عاد لقيت تكامو جنة بك معصية إيسيت تكا. وقيل جنة للعقيدة التي يعتقدها وأخرى للعمل الذي يعملها. تكامو جنة يادين يادوت تك جنة دلقاني دلقوت نمنا كرم. وقيل جنة بالعمل وجنة بالتفضل. تك جنة دلقان أرقتي تك تفضل طلع أولم سرب الرا أرقتي قل اللي انجج. وقيل جنة روحانية وجنة جسمانية. جنة روحي في جنة جسمي. وقيل جنة للخوف من ربه وجنة لترك شهوته. تك جنة صدى ربي سادي تك جنة فريدي سوساد. وقال الفراء إنما هي جنة واحدة والتثنية لأجل موافقة رؤوس الآية. قال النفاس وهذا القول من أعظم الغلط على كتاب الله فإن الله يقول جنتان ويصفهما بقوله فيهما فبأي آلاء ربكم. فإن من جملة هذه النعمة العظيمة تقوم جل واني جنتان جل في سين تكتما رؤوس آية والفكيس في تكذبان جنتان عينان نضاقتان جل والفكيس جل أكل جل كوني غلط كتاب ربك ستني دبته جلني الرد بس الرد رد. أيوة شوف كان ساكن ورد وفين كنت كلمة ما تفلي موجود ولا إيش غلط فيهما فبأي آلاء ربكما تكذبان في جملة هذه النعمة العظيمة. وهي إعطاء الخائف من مقام رب جنتين متصفتين بالصفات الجليلة العظيمة ذوات أفنان. هذه صفة للجنتين وما بينهما اعتراض. والأفنان الأغصان واحد والغصن المستقيم طوال. وقال الأفنان الألوان هي أيه جنة ترى مالت جنين الدادة قبل جنين لمن بانوساني قبل جنين الدادة قبل ولنا قبل جيران ويا مالي أكبر بعد ويا سم وفي ما جنين ولتنا كليسنا وتلين كوا أنصار ما شك جنين جنين الدادة قبل سامبانا ها مالي جنين تكتب توم با إني بالبلشيت مكان جنة سديد خبر جنة كيس جنين سديد أشي كيس أمولا تدجينو حسابا قبل فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. جنة حد قبض ولا جهد الدوي جنة بلبلتن جنة سديد كده إنسان. Ulaan ittiin seenan san teeti manneen meeqaa keessa. Manneen giraafiin ba'a. Atuu guyyaa kana ani dagatteettee subhaanallah jettu mana ijaaraa oolta mana xiqqaa achi hin qabdu. Mana san hin baalu jira. Villaa ta'a. Bara amma villaa meeqaa jira. Atuu guyyaa villaa meeqa ijaaraa oolta subhaanallah jettee rabbi as godhe. Villaa laatti bara amma waliigalatti villaa. Kaatii ijaartuu isaa barqabu. Asillee as keessa waan jiru isaa qabu. Asillee ni jira as keessa jiru. Villaa ammaa sunuu isaa ban qabu. Taas jiru sunuu isaa ban qabu. Hojii keetu tasbiya baay'isi. Guyyarraa mana ijaaraa oola namni yoo tasbiyaa godhe. Bakka fidee qabaan. Maal Jannanni afurii lama fiddaadha. Lama dhahab. Akkasii naan qaxxii qajeelte. Sheekh dachee keessa moo gubbaa jira? Gubbaa jira moo jala? Kana Samii jira moo jala jira? dambaan egaa dhaqnee argina. Samii jira samii samii. Si deemi. Araqee argan jiru. Namni deemin jiru yoo gadhaa بأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء كان كمين قناني ربي كسني كجيب سيفتن تكذبان كجيب سيفتن لا بيتي خلاص. ذواتا أفنان. لا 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 تبقى كسرة ولمن خاف الرأي قال ولمن خاف دعوة شو جنة سنة. Rabbi isaa eegaa.